۽ توهان جڏهن ظاهر آ اهڙيون ڳالهيون ڪيو ٿا نه مون کي ائين فيل ٿئي ٿو ته توهان ڏاڍا حساس به آهيو سينسيٽو به آهيو پوء ادب سان شاعريء سان ڪتابن سان ڪو واسطو هوندو آ بس توهان ادي ڪتاب به پڙهندو آهيان مان ميوزڪ به ٻڌندو آهيان. اڇا ڪهڙي قسم جي ميوزڪ پسند آ توهان کي؟ ميوزڪ ڪلاسيڪل مون کي سٺي لڳندي آ. اڇا ڪنهن کي ٻڌندا عابده آهيو؟ پروين ٻڌندو آهيان. واه واه. يا اتي ملتان ۾ پٺاڻي خان کي به ٻڌندو آهيان. اڇا اڇا. سرائيڪي ميوزڪ ها به ها سٺي ها آ. صحيح ٻوليون توهان کي سرائيڪي سمجهه ۾ ادي ايندي آ؟ سمجهي ويندو آهيان پنجابي به سمجهي ايندو آهيان سرائيڪي به سمجهي ايندو آهيان سنڌي ته مدر ٽنگ آ. ڳالهائي ويندا آهيو؟ ٿوري گهڻي. ٿوري گهڻي. فيصل آباد ۾ ٿوري گهڻي. پوء اسان جي سرائيڪي ناظرين کي ڇا چوڻ چاهيندو؟ وڻن جو ڪو ميسيج سرائيڪيء ۾ ڏيو. بابا وڻ لڳائين وڻ سٺا آهن. اهو ته اردو ٿي ويو. هلو صحيح آهي ان شيء کي اسان پاس ٿا ڪيون پر ڏاڍو هڪڙو سٺو اهو انيشيٽو آهي ته انسان جيتريون گهڻيون ٻوليون سکي ٿو اوترو گهڻو انٽريڪٽ ڪري ٿو نيچر سان به ماڻهن سان به ٻولين سان به الڳ الڳ ڪلچر سان به. ادي اها ريسرچ آهي جنهن ماڻهو کي زياده ٻوليون اچن ٿيون اهو زياده انٽيليجنٽ هوندو آهي ذهين ماڻهو اهو آهي جنهن کي ملٽي لينگويج ملٽي لينگويج اچي صحيح زبردست.